ڪاٿي هئين يار سڄو ڏينهن؟ سڄو ڏينهن ڏسين ته ڪانه ويو. ڏسين ته شهر بند لڳو پيو آهي، هوٽل ٻوٽل بند لڳا پيا آهن. ها شڪر ڪيون بابا اي لوسڻ ۾ مڙئي ويهڻ جي جاء ته آهي. اها ڳالهه اها حقيقت آهي. ٽائيم پاس ٿئي. اڙي اٿو مٿي، توهان جي پيء جي زمين آ، توهان منهنجي لوسڻ وڃايو ٿا. ادا هاڻي ويٺا آهيون يار هاڻي ڪو مينهون ٿورئي هوندا آهن لوسڻ وڃائينداسين. انسان آهيون ٻني تي ويٺا آهيون لوسڻ ته هيڏي آ. حالت ڏسو اسان اٿون. توهان جو ٽي ٽي ڄڻا اچي ته ويهي ٿا رهو ته لوسڻ آ نه ويهجي ٿي نه لوسڻ منهنجي. ڪاٿي آ لوسڻ؟ وڃون ٿا ڀا وڃون ٿا ڪاوڙجي ڇو ٿو. نڪرو هلو منهنجي زمين مان. اچو اچو اچو. هلو هلو بابا هلو. وڏي ڳالهه آ يار الله جو قسم آ او ابا هيڏي اچ ابا توکي جو ووٽ ڏناسي M P M N A توکي ڪيوسي ٺلهه ۾ ڪو پارڪ ته ٺهرائي جاتي اسان مرون نه. پرائي زمينن ۾ ويهي ويهي موچڙا کائون ٿا. او قرآن جي ڊوهي ٿي گهڻو ملڪ لٽيو ٿي. هاڻي هڪڙو پارڪ ٺهرائي ڏي جاتي عوام تفريح ڪري. ويهڻ جي جاء به ڪونهي سڄي ٺلهه ۾ تباهه ٿي ويا آهيون اسان. اڃا توهان کي ووٽ ڏيون. هن کي ڪونه ڏينداسيس ووٽ، ڪونه ڏينداسيس. تون به ووٽ ڏيندو؟ ٻيڙا ڏيندو ووٽ ڏيندو؟ نه ڏيندومانس. بائيڪاٽ ڪيو ووٽ نه آهن جيستائين پارڪ نه ملندو. باقاعدي ووٽن جي ڪري ڪرفو آ. ها هوا هوا کڻو پنهنجي اها زمين. هلو هلو. ويڙا. بيٺا آهيون.